جناب اختر رفیق لوہار آف جھنگ، انہاں دے بعد ذاکر احمد مداح آل محمد ملک دے نامور قاری صاحب شہنشاہ احمد صاحب، ملک بشیر حسین سالک صاحب آف جھنگ خطاب فرمیسن، بلند تر صلوات۔ آؤ بابا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ کافی سارے ٻیٹھے، ݙوہیں ہتھ بلند کر کے حیدری۔ بسم اللہ۔ چار سطراں فردوسی پاکستان جھنڈیر صاحب دیاں۔ ماتم کو بھلا ہم سے جدا کون کرے گا؟ زہرا کے گھرانے سے وفا کون کرے گا؟ اڳلے شعر تے میں دشمن سیدہ دے منہ تے تماچا مارݨ لڳاں۔ ماتم کو بھلا ہم سے جدا کون کرے گا؟ زہرا کے گھرانے سے وفا کون کرے گا؟ کس منہ سے چلے جاؤ گے جنت میں لعینو، حق فاطمہ زہرا کا ادا کون کرے گا؟ بسم اللہ۔ آؤ بھائی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما۔ مالک اللہ مجلس عزا قبول و منظور فرمائے۔